وجهك صدحات مركا وحوي حلي أتباع التابعين محاوي إن حفظه يوم يلاها وحلق له كل ما يو يضن الحوتي ولا أتكي ويصبح النقاد كلهفية إن عدي محو هاي لجرحين يعد التعذيرين أيه إمام الزهري وتابع مدني أهوا كم يدا أو حكوري أنا سيد مالك وحلي مركا مدارس بقى بلا بنتي مدارس حديث النبي عليه الصلاة والسلام لقو دري إليه أو تفاصيل فربدان لو سمي قواعدي مثلا بعدي بدعوين بحصوبحي بحصوبحي محوان هاي قار كوشي لما قادنا يا حديث النبي بحصوبحي قار كوبين أبورانيا بحصوبحي يهود مسلمين تقول حشرة ومركب حوي نبي كوبين أبورانيا وحصوبحي سلو غبت بعدو إما صوبحي قواعدو كرسمين يا إما دي حفاظة هاي حديث النبي قويلي كاميدا زهري بقى كاميدا ومدرسو لها ومركب حوي حديث أي إتقانية وحكاميدا حديث لقوري إمام مالك صفيان بن عيينة معمر بن راشد يونس بن يزيد عقيلي شعيبي زبيدي صالح بن كيسان غير كود ثقات او حلقه سوري مدرسه الزهري ايا لو ضبطيني ارديس ابو اسحاق سبيعي اسقوله تابعي كوفي ابو اها حلكا مخو هي زهري ونين مدني اه ومغالده مدينه بوستها دغتي او اها وحا كلو يمي عمرو بن دينار اسا تابعي مكي اها مدرسه لها قتاده بن دعامه السدوسي وعو اها تابعي بصري اه او انس المالك مدرسه دي سي بهرمري او سي مركا وحا وي فافي حديثتي لغا سوري طريقه انس ابن مالك رضي الله عنه وارضاه sidaas waxa u bilaabmay madaris kala duwan oo iictina lagu siinayo marka waxa weey madrasa waliba dad musannafaad ba ka yimi oo ardaydi taabiciga weyn wax ka baranayay waxay keenin kutub fara badan oo kutubta sunanka ay ugu caansan yihiin oo kamid yihiin waxa hadaba uu galay cilmiga xadiisku ama sunnada nabigu asrigi la oran jiray al-asri dhahabi lis-sunnah nabawiyya asrigi dhahabiga aha oo ah casrigii iictinaaga ugu badan la siiyay sunnada nabiga kaleeyhi salaatu wasalaam oo ah qarnigii 3aad ee hijriyada qarnigii 3aad ee hijri ayuu aha waxa ku kulmay qarnigan cadad fara badan oo kamid culimada waaweyna ee jahabeeda aha waxa ku kulmay imaamu ahmed ibn hanbal imaamu ahla sunnah wal jamaa yahya ibn ma'in ali ibn al-madini bukhari muslim abu daud tirmidhi nasa'i abu hatim ar-razi abu zur'a ar-razi jamaa kala badan kamid hadis layashi hadiska nabiga ruugay marka waxa weeye aadka u weynayay deegna waxa soo baxay oo horumaray qoraalka la qorayo muxuu ahaay xadiiska nabiga kaleeyhi salaatu wasalaam oo aaymada aynu magac dhawnay dhamaantood waxay leeyihiin kutub fara badan imaam ahmed musnad buu leeyahay yahya ibn ma'in iyo ali madini iyo muxuu ahaay aaymada kale waxay leeyihiin sunan bay leeyihiin bukhari iyo muslim laba saxiix bay leeyihiin inta kale sunan bay leeyihiin abu zur'a ar-razi iyo hatim ar-razi muxuu ahaay musannafaat ay leeyihiin marka muhaddisiintu dhamaantood cinayaysiyeen bal xataa waxa soo baxay in kutub waaweyn laga qoro cilmi jarh iyo ta'diil waxa soo baxay kitabkii weynaa taariikhul kabiir imaam bukhari uu leeyahay iyo kutubti ciilalka ee muxuu ahaay la midka ahaa aaymadii muslimiintuna de markii intaas oo ayma ahay soo bixeen ardaydooduna waxay gaareen malaayiin markii la isku daro oo ay markaa aad bay u fara badnaayeen bal waxa soo baxay su'aalaad iyo fatawa laga bixinayo cilmiga xadiiska oo waxa soo baxay su'aalaadkii Abu Daawud weydiinay Imaam Ahmed su'aalaadkii Abi Zur'a ar-Razi la weydiinay iyo su'aalaadkii la weydiinay Ibn al-Madini ibn Abi Shayba oo ka su'aalaad fara badan weydiiyay muxuu ahaay Cali ibn al-Madini oo weydiinay taariikhul ma'in ba soo baxay oo isagana muxuu ahaay fatawa badan oo ku saabsan mustalaxa lagu weydiiyay culimada marxaladda lixaad sunnada nabigu ay gashay waa marxaladii ka dambeysay al-qarnii 3 al-hijri oo ah al-asri dhahabi aan tilmaanay qarnigan afraad waxa horumaray isna qoraalka la qoray sunnada nabiga kaleeyhi salaatu wasalaam oo kutub muhiima oo kuwa ka dambeeyay ayaa yimi oo marka waxa weeye asaliib kala duwan raacaya midalan ba kutubti hore waxay ahaayeen kutub musnad ay ahaayeen oo sanad leh oo wadaadka kitaabka qoraya cidi ka wareysay ilaa uu nabiga gaaray uu sheegi jiray laakiin waxa ka dambeeyay kutub wixii qarnigii 4aad ka dambeeyay waxa yimi kutub aan sanad lahayn laakiin muxuu ahaay kutubta kale laga soo dhaxqaaday iyadoo la hormariyay qaabka loo kulmiyo waxa kamid al-jamc bayn sahihayn imaam al-humaydi wuu leeyahay waxa kamid jamic al-usul oo ibn al-athir uu ku faraystay waxa kamid umdat al-ahkam abd al-ghani al-maqdisi wuu leeyahay bulugh al-maram oo ibn hajar leeyahay kutubta faraha badan ee xadiiska nabiga kaleeyhi salaatu wasalaam laga qoray ilaa iminka socda ee laga alifo ama muxuu ahaay laysu geeyo kutub mustaqilatimi oo laga qoray cilmi al-mustalah
علم المصطلح الإغري وحوهري المحدث الفاصل إمرأة مهرمزي وليها وحكوا حقي محوها كتابك معرفة علوم الحديث وليها محوها خضيب البغدادي وحكى لو صوب حيبة كتابك علوم الحديث ويري محوها الإمام أبو عمرو بن صلاح عنك كوأه مقدمة من صلاح عنك كوأه إن داسي قد أهان وتاريخ دي سومرتي رسولك عليه الصلاة والسلام سندي سوح كميدي وتاريخ دي لهريد أي سومرتي يسدي طريق الكلوسي إن شاء الله تعالى فرد على بعض بين السجيم من الناس سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت استغفرك وأتوب إليك. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. أنت كذب ولا لا يروح نكتب لنا كتابك في السنة شك وليها الشيخ أحمد السيد حفظه الله ورعاه حين فرد يهلك غسوا هذا الليل مرحش إسوم مرتين طريقة مسلمين تصين يا سنة النبي عليه الصلاة والسلام يمكن إن شاء الله تعالى وحين صوب اللي قدونا باب كباب هاكو حيقة وأه إقامة البرهان على حجية سنة المصطفى صلى الله عليه وسلم شيخه حفظه الله ورعاه وحكاها اللي يا باب كان يا أبواب تكتنا بيسا إن الحجية كو قلنو سنة النبي عليه الصلاة والسلام يعني عن سحري يعني الحجية سنة كمي تهيتير تيرار كإسلام كو تهيتير هاي كمي ده شيخ وحوار راعو قد يقول يلي وحا لياب له وقنواءه ضدك وقبلا سؤالها شكك على كاكينا سنة النبي قال له حجيسته وحيكود وحيسكال الله ديان سؤاله أدوليته وبدرا كساب سنة حديثة قار كميدة حديثة قار كميدة يقو ولبا قاب جهس جهسة وصو قدبينية وحيقو اسكالن دابتيرية براهينتا يو أدلة حوق بدا سنة النبي عليه الصلاة والسلام يكون صحي أين تصنعي حجية ذي أين تصنعي تاسرة وحين تصنعي سا كان حول شو أنا عادل أهين أنا عدالة كسر الاثنين حجدي وشيء يقول أنا وأخذ إيران يا سؤال أنا ما كفر يا وشيء عاد اللي توي شو حكى أهل دونا أنت سجد الله سجيو هنا السنة حجتها هي سيد القرآن هو قال لي وحين قالوا قال لي إن سيد سنة النبي وسكتي السنة النبي قصتهاي حجه waxa kale oo aan ka hadli doonaa saxaabada nabiga sida uu amar fariin sunnada nabiga iyo ijmaaca ummadan muslimka ah inay ku kulansan tahay oo isku waafaqsan tahay in nabiga sunnadiisa la xujeesto nabiga kaleeyhi salaatu wasalaam sunnadiisa in la xujeesto qadiyada iyada ah ee afarta qaybood ka kooban ayuu sheekhu guda galay in qaybta koowaad ama nooca koowaad ee xujajka ama xujooyinka kamidii waa in la sugo quraanku inuu markaa waxa weeye si fiican u faahfaahsan uga hadlay هاي برهان لو سميجي إنسان نبغي تهي حجة آيات القرآن كأه آيات كهالي وحاني إن فريا آيات فربضاني إن النبي عليه الصلاة والسلام لا أطيعه فلو حلا يقول لي هاي إن إلهي لا أطيعه وحيك حلا انتهي إن رسولك عليه الصلاة والسلام أطيعه وإن ربي سبحانه وتعالى شعلاته وحيك حلا انتهي إن رسولك عليه الصلاة والسلام شعلاته إله سبحانه وتعالى وكله وما كان لمؤمن ولا لمؤمنة وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم إذا قضى الله ورسوله أمرا وعلى سكول علي رسولك إلهي يا رب سبحانه وتعالى ذي أرن الحكمان وحض رشاه مليه مرضى المسلم تعين وتي قال لبعض حاوي نصوص القرآن كأح إلهي كتمي إن شيء لا يسكو قبصد اللعن يا رب سبحانه وتعالى يا نبيه عليه الصلاة والسلام إلهي وكله فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول فردوه إلى الله والرسول مركا إلهي أعلي لليه هنا دغفك استوز كفهما يا إن لليه الكتاب كإلهي أعلي كتابك إلهي أعلي والرسول لو حاله وجه إذا رسولك عليه الصلاة والسلام مركو ليه مركو نول يهي النغضة أو السيقى ويدية مركو لنتد ويدنا السنة ديسا كو عمل فلا سلاسي عمل ليه علي بن حزم رحمة الله عليه والبرهان على أن المراد بهذا الرد إنما هو إلى القرآن والخبر عن رسول الله صلى الله عليه وسلم لأن الأمة مجمعة على أن هذا الخطاب متوجه إلينا مركا سنة النبي وعليه مرد النبي ونولي عليه الصلاة والسلام ودار النورين حديثتي سوعليه إلهي سبحانه وتعالى نوعليه وقرآن كيسا هلو عليه ورب سبحانه وتعالى تلمامه وجه صديح هذا حوالي قرآن كويمي قرآن كويمي إن ونبي عليه الصلاة والسلام أحكامت إلهي عظيني ثم إن علينا بيانه وعلود ليهين سنة النبي وحي عضي لسها قرآن كريم كأه إلهينا سبحانه وتعالى وكره لتبين للناس ما نزل إليهم سيادتك وعضي سوحي لوسو دتشي وحيه
وعضيسه نبي يقول عليه الصلاة والسلام إسقى تفاصيل الشريعة عديي أو كلا فهفهيي مر بحدي اللي إذا سنة نبي حلاك كافته منه ده سي سدي صلاة اللو أوجي يقفك فهمي ما يقرن معي سدي ميت كلو أسرين يقرن معي وفهمي معي وأي نبي عليه الصلاة والسلام بعدي ومضنيت القرآن كرقة جلسيها ولذلك سنة دي سنة حتى يفهفهين القرآن كلا فهفهين جايته وجه أفراد حويهاي رب سبحانه وتعالى وحنا وقلت شكت السنة النبي عليه الصلاة والسلام أو كره لقد من الله على المؤمنين إلهي وحكم قال المؤمنين ته إذ بعث فيهم رسولا حلي وكسر إحسار رسول رسولك ومن أنفسهم يا كمله يتلو عليهم آياتي آيات كإلهي بكرة أخرنا يا ويزكيهم وطهريا ويعلمهم الكتاب كتابك يبريا وقرآنك يا والحكمة سنة يبريا وإن كانوا من قبل لفي ضلال مبين هذا سينه هواء هذين أسجهرتي قار ضلال كسوغا وبعد كسوغا جماعة أهل العلم يكملوا حيليه مكي آدم فصيريان نحو هاي حكمة ما يشا كتمي أما آياته كتمي ومركض حوي سنة النبي قوي عليه الصلاة والسلام إمام الشافعي وحولي هاي فسمعت من أرضى من أهل العلم بالقرآن يقول الحكمة سنة رسول الله ولي علماء يوحان قصوا قال إذا الإمام الشافعي هاي يقول له حكمة آياته كتمي وسنة النبي عليه الصلاة والسلام من كثير وحولي هاي وقوله تعالى ويعلمهم الكتاب يعني القرآن القرآن بلا وجهه والحكمة حكمة وحال وجهه تعني السنة السنة على وجهه سدى وحيلي الحسن وحسن بن علي بن أبي طالب وحكروا لغتادة بن دعامة السدوسي وتابع جليلة وحكم من المقاتل بن حيان يا أبو مالك يا غير كود فربضا وكملة أئمة سلف كملة نوع على بعض حاول إن نسكن حجدة سنة ينوت المانتي حديث فربضان وكتمي إن السنة النبي حجتها هدي هذه ويديسو سديبات شيء جيد ربتين الحجة الرديسو إسقى لفت ركيسي وحجة سنة سنة فايدوني فربضان بعكسه كان وعليه يا شيخه هذا الكائن هذا القرآن يا كتاب كان القرآن كم هو تهنا أكلي أكو السنة النبي قديني أو غير كود وسوق ليه هدي هذه ويديسو سديبات شيء جيد لفت ركيسي سوق حجة سنة سنة وحليه يشيخ فايدون بدل بكل شرته وهي هذا الكين وكما وجهنا وكالي يكون سنة النبي جديدي بل وحكوه جهنيا هاي أوكالي تدكى سنة النبي عليه الصلاة والسلام أميسا لكن شكك بضان يسؤالها بضان لك غفري أي كوة جهنيا وحق رؤو فايدون كامي ده يقف مركو دوني الدفاع سنة النبي وأنه يقين كامل أكولي هاي وكو قبو وحن الدفاع أيه تاسينا وحاك كسيحو جيسان يسا مركو حادث النبي أركوه وكهد ليسا حجد أي سنة دوليه قد هذا صدحات فإذنه كتر وحاكم إذا إن بدن أو إشكالات كفرين هي السنة النبي ما أها مذهب كودو مذهب مضطرد معها وإسها يستمه ولذلك واحد أركي سيئ وقال حرانا يا سنة النبي وحديث تقارن سورة ويسانية حديث تقارن حجي سنية حديث تقارن ضفيرية حديث تقارن مكه هو ذو الراعي أو أنغاعده إيو وضعي مريان وذيقه أجي حقه عني كأهي انتقائية إيه كرد عال إن بدن وكم إذا قرده كدو ده السنة النبي إن كريد سدا يدا اخي كوسي في سيهين اقواشا نبي عليه الصلاه والسلام يسو ورني وي كلا حشان حديث تقارن وسو دويستان وحي ليهين مثلا با نبي هو ريبا ان اسا وخ لغا قرو سديبا سنه او قرتي marka لذلك حديث كقارن و خجيسريان قارن و كهور امانيان و ديديان تاسيره و ترى سبحانه وتعالى وليه افرايت من اتبع من اتخذ الهه هواه قف كن هو دي الدين كيش قد هذا شرنا حوي ان بدر كم يكون سنه النبي عليه الصلاه والسلام نحو هاي ديدا يا وحيليه سنة النبي وحنا راعينا أنت القرآن كوافق ضق وكريعة وحنا لنا هي أحاديثه كتوسينا يسأل السنة حجتها هي قرآن كأي وافق يسا حجة إذا يكون غنى يسا لازم بيد يكون تاينا راعدا أحاديثه وحكم هذا إذا توسينا يسأل السنة حجتها هي قيبت كوباد ونصوص تكتمي إن لحفظيه حديثك تذكر على جارسيو النبي عليه الصلاة والسلام واخذ بديه خذ بد مكسولي ليبلغ الشاهد منكم القائد كينا مقن جارسية أنت تشوفتا أنت مقن هاي جارسيس وعكر النبي عليه الصلاة والسلام قصه ناضي نطر الله امرأة سمع منا شيئا فبلغه كما سمع فرب مبلغ أو عام سامع حلي النبي عليه الصلاة والسلام إلى آيها بركة روح شيء نجم مقر شيء نسيدي سيء جارسيي لغاية بامد لجارسيي بوقفهم بدن كم واحد جارسيي عمل يشقاء النبي حلي هاي إلى آيها بركة عدي قبتنا دي مريه كذا شيئا نضفرنا عيب أي نقطه هي جر نبي قواتها معها. يوم البخاري وحسيح سكوس صاري حديث كأبي هريرة رضي الله عنه وأرضاه إنه النبي جويدية من أسعد الناس بشفاعتك يا رسول الله. معنى كقيامة يدو شفاعة قاضيسا
oo qadiyada noocaas ah nasiib u yeelanay rasuulku intii aanu jawaabta bixin bu qaacido aad u qiimo badan oo soo afgooyneysa dacwooyin badan oo ay sheeganayaan ku shiicada ah iyo qeyrkooda fara badan oo abi horeyra durah oo ilaahda muxuu ahaay cunta raadis buu ahaa markuu nabiga ka ag dhowaa iyo wax lamida nabigu waa cadiyay calayhi salaatu wasalaam wuxuu leeyahay laqad dhanantu yaa abaa hurayra waxaan yaqiinsaday abuu hurayra an laa yasalani can hada alxadiidi axadu awalu mink cid kaa horeysa inaanay su-aasha ay weydiinayn muxuu nabigu ku leeyay lima ra'aytu min xirsika calaa sunnati rasuulillah cala alxadiid waxaan arkay u leeyay sidaad ugu dadaalayso xadiidka sidaad ugu dadaalaysa baan arkay marka waa dhiirigelin la dhiirigelinayo nabiga calayhi salaatu wasalaam uu dhiirigelinaya abi hurayra iyo cid kasta oo ka warinaysa wejiga saddexaad ee sunnada nabigu ay inoo tusinaysa waxaa weeye nusuusta ku timi ama ka digaysa in la celiyo shay ka mid ah sunnada nabiga calayhi salaatu wasalaam waa inay soo marnay laga yaabaa mid jiin oo sariirtiisa ku dul dangiga inuu xadiiskay uu soo gaadho kadibna uu yidhaahdo anagu qur-aanka unbaan raacayna sida maanta jirta nooca saddexaad waxaa weeye in sunnada nabigu calayhi salaatu wasalaam ay ku sugan tahay ku dhaqankii saxaabada saxaabada nabigu calayhi salaatu wasalaam shaygay ku dhaqmayeen ay marka waxay ku caddahay sheekhu inta aad buu dheeraaday waxaynu kusoo koobi karnaa qisadan caanka ah ee mowqifkii abi bakar uu ka qaatay qadiyatul miraathi hore u soo marnay faatima utibi oo tii dhaxalkii aabahay baan rabaa markaasuu leeyahay nebigu wuxuu yidhi ina macshara alambiyaa ila nurath saasaan ku dhaqan geliyey waxaa kaloo ka mid a yuusikum allahu fii awlaadikum lidikri misla xadi linsayayn oo ah dee aayar caam ah bay deliishanaysaa faatimo abi bakarna wuxuu leeyahay nebiga haddii aan khilaafo waxaa ka baqayaa zayq zayq baa ka baxay falyaxdar aladiina yukhaalifuuna can amrihi an tusiibahum musiiba oo usiimahum cadaabun aliim okama qaala subxaanahu watacaala marka waxaynu leenahay saxaabada nebigu mawaaqif aada u fara badan ayay marka waxa weeye ku dhaqangeliyeen sunnada nebiga calayhi salaatu wasalaam saxaabada nebiga oo saf ku jira oo salaad subax ku jira baa saxaabi kale u yimi iyagoo u jeeda marka waxa weeye masjid al-aqsa u jeeda oo qibladoodu dhanka shaam ay ku toosan yihiin markaasaa la yidhi war qibladii waa la bedelay nebigu wuxuu yidhi xagga kacbada ha loo jeesto xagga makaha loo jeesto iyagoo salaadii ku jira bay jeesteen nebiga calayhi salaatu wasalaam siday u fulinayeen amarkiisa ay marka u qaadanayeen lidalika ta qadiyada noocaasina waa qadiyad cadwi qadiyada afraad ee ugu dambeysay shuuxu kusoo gabagabeeyey waxaa weeye ummadda muslimka ahi waa ku ijmacsan tahay in sunnada nebigu ay tahay xujo laakiin ijmaacu isku mid maaha ijmaacu isaga kale xoog badan oo ijmaaca culimmada muslimiintu ay soo naqliyaan isku martabad ma tahayna ijmaaca qadciga ka mid a ijmaaca dhanniga ka mid a ijmaaca qadciga ahna waxaa lagu garanayaa ee aan cidii khilaafi karin ciddii khilaaftaana ay ku gaaloobayso waa ijmaaca culimmada muslimiinta badankooda ay soo wariyaan ee cid khilaaftayna aanay jirin ciddii kasoo horjeysatana gaalnimo lagu tuhmo iyo ilxaad lagu tuhmo culimmo badan baa marka ijmaaca soo noqlisay oo tilmaantay in marka waxa weeye muxuu ahaay sunnada nebigu ay tahay xujo ay tahay a'imadii salafka ka mid a masalan baa alimaam cabdilcasiis alkinaani markuu la doodayay bidcoolihii weynaa ee bishr almardisi la odhan jiray ra'sulmubtadica la odhan jiray baa wuxuu u daliishanayaa oo leeyahay markuu aayadda tacliiqinayo fain tanaazactum fii shayin farudduuhu ila allahi waalrasuuli in kuntum tuminuuna billahi walyowmi alaakhir baa wuxuu leeyahay hada maa laa khilaafa fiihi bayna almu'miniin aayaddaasi waxay tilmaamayso mu'miniintu iskuma khilaafsana iyo ahlulcilmigu ilaahay subxaanahu watacaala haddii aynu waxu celinaynana kitaabkiisaa loo celinaya haddii rasuulka wax loo celinayo geedidiisa kadibna sunnadiisaa loo celinaya wa inamaa yashuku fii hada almulxiduun arrinka noocaasna qolada mulxidiinta ah baa ka marka waxa weeye ee ka shaki galaa u tilmaamay ijmaacu ijmaac qadciya inuu yahay waxay noo cadaynaya lafdiga ah laa khilaafa bayna almu'miniin laa khilaafa fiihi bayna almu'miniin ummadda muslimka iskuma khilaafsana wa inamaa yashuku fii hada almulxiduun mulxidiinta un baqadeeda shaki u ka gala mar kale aayaddu muxuu ahaay waxaa sii fasiraya alimaam ibnu xasim raxmat ullahi calayh wuxuu leeyahay alummatu mujmicatu cala ana hada alkhitaab mutawajahu ilayna wa ila kuli man yukhlaqu wayurkabu ruuxuhu fii jasadihi ilaa yowmi alqiyaamati min aljinnati waalnaas dadka jinniga iyo dadka oo dhan aayaddaasaa qabanaysa buu leeyahay oo inay nabiga raacana ibnu qayim wuxuu kaloo leeyahay annaasu ajmacu ana aradda ila allahi subxaanah huwa araddu ila kitaabih waaraddu ila alrasuuli sala allahu calayhi wasalam huwa araddu ilayhi nafsahu fii xayaatih wa ilaa sunnatihi bacda mamaatih wuxuu leeyahay ibnu qayim raxmatullahi calayhi ummadda muslimka ahi waa ku ijmacsan tahay waa ku kulansan tahay
إن كتابك إلهي لو عليو شيء لسكو خلافه أما رسولك مركو نول يهي لو عليو هدور دنتين السنة دي سين لو عليو قد يدى نوع عاصة أمد المسلم كي واسلو أقشه ابن عبد البر وحوليه وتلمامي كتابك إساء التمهيد أجمع أهل العلم من أهل الفقه والأثر في جميع الأمصار علماء المسلمين تأوردن ميلي تشوغان بوحي كو جماعين فيما علمت انت كوغهي على قبول خبر الواحد العدل قفك كليئه ورك او شيغو حدو عداله ليهي ودين بدن يهي ورن بدن يهي ان لقاته وايجاب العمل به وحو شيغان ان لو عمل فلو ان لو عمل فلو قديده نوعا سنه مركا وا لو اجماعي بتمام ابن عبد البر يا مشوكان ارشاد الفحول كوليهي ان ثبوت حجيه السنه المطهره سنه النبي طهرني سجيتان كده لسغي حجته واستقلالها بتشريع الاحكام يعني امدح بنانتها شرعيينتها احكام تشريعه ضروره دينيه وضروره دينيه ابو تماميه ولا يخالف في ذلك الا من لاحظ له في الاسلام ارنها نوع عصر ما خلافه قف عن ديف كل هاي المسلمين الاسلام فمو يعني قد يدى نوع عصر وقد يدى بحر الا تامله لا حظ له في الاسلام عده سنه نبي جديده امام المعلم اليماني رحمه الله تعالى الانوار الكاشفه مركو كوثري ردينا يا يحوليه أو كهذه حجية الخبر الواحد قال وحويلي والحجج في هذا الباب كثيرة حجيك قصة أرتبابك وبدنتها وإجماع السلف على ذلك محقق وماذا سلف كيدي صحابتي تابعين أتباع التابعين وكو إجماعين بلي وأنا محقق إجماع محقق قوي الإمام باس رحمة الله عليه وعلماء من حين أحور أنا وشيخ أحور شيء متبمر حرط بالنورة متبحل بالنورة إذا باس أقدم بي مركا ومركب حوي علماء قدام بيسئة وحولية هاي مركي وردينا رشاد خليفة وصلنا النبي إنكار وحولية أن ما تفوه به رشاد خليفة من إنكار السنة والقول بعدم الحاجة إليها كفر وردة عن الإسلام كفر يردوي وحوكوها اللي إنكار رشاد خليفة إلى عضو أهل السنة النبي ديلي أو إنكاري ورالي قال إنتا شوفوا كسو كوي كسو قبا قبايي إجماعات كسو أروري سلالة النبي عليه الصلاة والسلام إجماعاتها كسو أروري إن لحجي سنيو وايتهي تير شريعة الله يقعدان يانيتهي إنت سنكسو كوبينا وإنو يفرق كنك وحيقه سبحانه اللهم وحمدك أشهد أن لا إله إلا أنت.